واري سائين کي رب ڪيئن پيار واري نالن سان سڏيو، پر امت کي به رب حڪم ڏنو، امت کي توکي مونکي رب حڪم ڏنو قرآن ۾، لا تجعلوا دعاء الرسول بينڪم ڪدعاء بعضڪم بعضا. الله ٿو فرمائي ته اي مؤمنؤ! اي ايمان وارؤ! منهنجي نبي کي ائين نه سڏيندا ڪجو جيئن پاڻ ۾ هڪ ٻئي کي سڏيندا آهيو. سبحان الله. مثال، او غلام حيدر، او اسلم، او اڪرم، او آچر، او سومر، نالو وٺي سڏبو آهي نه. رب ٿو فرمائي منهنجي نبي کي ائين نه سڏجو ڇو ته منهنجو نبي توهان جهڙو ناهي. منهنجي نبي کي سڏيو ته ان کي لقبن سان سڏجو. يا رسول الله يا نبي الله يا حبيب الله يا طه يا مزمل يا مدثر يا نور يا هاشمي يا تهامي. سبحان الله سبحان الله سبحان الله رب ادب. يا ابا الزهراء. سبحان الله. اي فاطمة الزهراء جا بابا. يا جد الحسنين اي حسن حسين جا نانا. سبحان الله. منهنجي نبي کي نالو وٺي نه سڏو، پر جي منهنجي نبي جي اڳيان اچو ته ڏاڍي به نه ڳالهائجو. جي ٿورڙو به ڏاڍي ڳالهايو، توهان جي سڄي زندگي جا عمل چٽ ٿي ويندا، دوزخ جو ٻارڻ بڻجي ويندؤ. منهنجي نبي جي اڳيان اچو ته جهيڻو، هوريان، آهستي، ادب سان، احترام سان ڳالهايو، ڪنڌ جهڪائي اچو. الله پاڻ آداب ٿو سيکاري. پٽ سمجهيو ڳالهه؟ اڄ ڪي ماڻهو آهن جيڪي نبي کي پاڻ وانگر ٿا چون. منهنجي نبي جي شان ۾ ناشائسته لفظ ٿا چون. ياد رکو اهي ٻئي کي ڪس نه ٿا لائن، پنهنجي زندگي جا عمل چٽ ٿا ڪن. منهنجا پيارا دوستو! الله ٿو فرمائي ته منهنجي نبي کي رواجي لفظن سان به نه سڏيو. رواجي لفظ جيئن مثال. يا ايها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا. عربن ۾ رواج هيو ته حضور نبي ڪريم صلي الله عليه وسلم قرآن پڙهندا ها نه پوء ڪيڏي مهل آيت تڪڙي پڙهي ويندا ها ته اصحابي چوندا راعنا يا رسول الله سائين اسان جي رعايت ڪجو يعني ٿورو آهستي پڙهو آهستي پڙهو راعنا يا رسول الله راعنا معنيٰ اسان جي رعايت ڪيو. اصحابن جو مقصد اهو هو ته اسان کي وري آهسته آهسته ٻڌايو ته جيئن اسان قرآن ياد ڪيون سمجهون. هاڻي راعنا معنيٰ اسان جي رعايت ڪيو. اصحابن جو ائين سڏيو ته يهودي وري ان راعنا کي عين کي زير ڏئي ٿورو ڇڪن پيا راعينا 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 جي معنيٰ ٿي ويندي اسان جا ڌنار، اسان جي ڌڻ سنڀالڻ وارا. يهودين ائين چيو ته منهنجي رب قرآن ۾ آيت نازل ڪئي ته اي اصحابيؤ! منهنجي نبي کي راعنا نه چوندا ڪيو، چئو انظرنا يا رسول الله. سبحان الله. يا رسول الله انظر حالنا. سبحان الله. يا حبيب الله اسمع قالنا. سبحان. يا رسول الله انظر حالنا. يا حبيب الله اسمع قالنا. سبحان. يا رسول الله يتيمن يار تون. سبحان الله. يا حبيب الله اڙين آڌار تون. سبحان الله. سبحان الله. افق اعليٰ تي. وڃي ماڻيو تو ما زاغ البصر. سبحان الله. والنجم نوري نبي نروار تون يا رسول الله يتيمن يار تون. سبحان الله سبحان الله. اهڙو لفظ نه منهنجي نبي کي چئجو جنهن مان دشمن ڪا ٻي معنيٰ وٺي، جنهن منجهان ڪو اهڙو بي ادبي جو پهلو نڪرندو هجي. پر توهان ته بي ادبي نه ٿا ڪيو، توهان ته ادب مان ٿا ڳالهايو، پر اهڙو لفظ به نه چئو جنهن مان ڪو دشمن موقعي جو فائدو وٺي. پٽ سمجهيو ها؟ ايڏو ادب رب سيکاريو، اهو آ منهنجي نبي کي مڃڻ. سبحان الله سبحان الله. ڳالهايو اهو آهي. نبي کي مڃڻ. اهو آهي ايمان. سبحان الله. ايمان. اهو ڇا آهي؟ ايمان آ. ايمان. جيڪو نبي کي انهن صفتن سان نه مڃي اهو مؤمن ناهي، اهو بي ايمان آ، اهو منافق آ. مؤمن اهو آ جيڪو دلبر محمد کي جند جان سان مڃندو آ. سبحان الله سبحان الله سبحان الله. ڪوئي مثل نئين مدني the. سبحان الله سبحان. ڪوئي مثل نئين ڍولڻ the. ڪوئي مثل نئين ڍولڻ the. چپ ڪري مهر علي اتي جانيو ٻولڻ the. سبحان الله سبحان الله. جيڪو چئي نبي اسان جي مثل هو، اسان وانگر هيو، اهو بي ايمان آ، اهو منافق آ. ايمان وارو ڪڏهن ائين نه چوندو. مڪي ۾ ابو جهل به هيو، ابو بڪر به هيو. ابو جهل آيو چيائين او محمد تو جهڙو خراب مون کي ٻيو ڪو نظر نه ٿو اچي. ابو بڪر آيو يا رسول الله تو جهڙو سهڻو مون کي نظر ئي نه ٿو اچي. سبحان الله. جي ها ٻيون مڪي ۾. سبحان سائين فرمايو ابو جهل تون سچو آهين، ابو بڪر تون به سچو آهين. ڪنهن چيو سائين اهو ڪيئن؟ پاڻ فرمايو ته مان ته آئينو آهيان، آئيني ۾ هر ڪنهن کي پنهنجي صورت نظر ايندي. ابو بڪر پاڻ سهڻو آ، ان کي سونهن نظر آئي. ابو جهل پاڻ گندو غليظ آ، ڪنو آ، ان جي ڪري ان کي غلاظت ۽ گندگي ۽ ان کي اهي ناشائسته لفظ ٿا نظر اچن. اهو ان جي پنهنجي ناپاڪائي آ جيڪا نظر ٿي اچيس. بيشڪ سبحان الله. جيڪو نبي جي شان ۾ ناشائسته اڍنگا لفظ چوي، پڪ ڄاڻو ته اهو پاڻ بي ايمان آ، گندو آ، منهنجي نبي جي ذات پاڪ. بيشڪ پاڪ آ، بيشڪ سبحان سبحان الله. نبي سهڻو چئو. پاڪ آ. چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سبحان الله. رب ٿو فرمائي لعمرک انهم لفي سڪرتهم يعمهون. سبحان الله. او محبوب تنهنجي زندگي جو مون کي قسم، تنهنجي عمر جو مون کي قسم. سبحان الله. الله اڪبر ڪبيرا. سبحان الله. الله اڪبر ڪبيرا. تفسير طبري جامع البيان وارو ٿو لکي ته ڪنهن شخصيت جي عمر جو الله قسم نه کنيو آهي سواء محمد ڪريم جي. حضور جي عمر جو الله قسم ٿو کڻي. محبوب تنهنجي زندگي جو قسم آ، بيشڪ اهي جيڪي بي ادب آهن اهي پنهنجي مستي ۾ عقل جا انڌا ٿيا ٿا وتن، انڌا ٿيا ٿا وتن، يعمهون انڌا آهن. پٽ سمجهيو ڳالهه؟ ههڙي مجلس، رونق، بتيون پيون ٿيون ٻرن، بجليون پيون ٿيون ٻرن، هي بلالي ڪٿون ٽنڊي محمد خان کان نعت خوان آيو آ، ڪيڏي سهڻي محفل، انڌو چوي ته محفل ڪماچي ۾ ٿي ئي ڪانهي. ها مجلس ته آهي نه، آهي ڪونهي؟ آهي سائين، ٿي آ ڪونه ٿي آ؟ ٿي آ بيشڪ. انڌي کي نظر نه ٿي اچي. اک جو قصور آ. ابو جهل يارو اکين کان انڌو. محمد ته چنڊ سان کلي کيڏندو هو. ابو جهل يارو اکين کان انڌو هو. چئو ابو جهل يارو اکين کان انڌو هو. ابو جهل يارو اکين کان انڌو هو. سبحان الله. جيڪو انڌو ٿئي ته پنهنجي اکين جو معيار اٿس. ها سائين بيشڪ. پنهنجي اکين جو علاج ڪرائي نه. منهنجي نبي جو شان ته بي مثل. بي مثال آ بيشڪ سبحان. رب ٿو فرمائي محبوب تنهنجي عمر جو مون کي قسم آ ته اهي ته انڌا ٿيا ٿا وتن ٿا ٺوڪرون کائيندا ڌڪا کائيندا. پوء جنهن کي الله انڌو بڻايو آ ڇا ڪنداسون؟ هروڀرو توهان چئو هي فقير انور چئي ته هن کي سڌو ڪيون. بابا جيڪي جنهن کي قدرت انڌو ڪيو آ اهو وڃي کڏ ۾ پوي. توهان پنهنجو ايمان بچايو. توهان پنهنجو ايمان بچايو، پنهنجو عقيدو بچايو، پنهنجي نبي سان سچي نسبت جوڙيو. سبحان الله بيشڪ. الله ٿو فرمائي. وما ڪان الله ليعذبهم وانت فيهم. سبحان الله سبحان الله. محبوب انهن جي بدعملين کي ڏسي چاهيان ٿو ته انهن کي عذاب جو ڪڙڪو موڪليان، قهر نازل ڪيان، پر جڏهن توتي ٿي نظر پوي ته پنهنجا عذاب ٽاري ٿو ڇڏيان. سبحان الله بيشڪ بيشڪ. تون نه هجين ها ته خبر وٺان ها. مصطفيٰ جو صدقو آ. محبوب وما ڪان الله ليعذبهم. الله کي اها ڳالهه ٺهي نه ٿي. رب پاڻ ٿو فرمائي ته مون کي اها ڳالهه ٺهي نه ٿي جو انهن کي عذاب ڪيان، وانت فيهم، تون انهن ۾ جو موجود آهين. سبحان الله. تون به هجين وري عذاب ڪيان، اها ڳالهه ٺهي نه ٿي. ٺهي ڪونه. جي تون نه هجين ها ته خبر وٺان ها. سبحان الله سبحان الله. پٽ سمجهيو نه. اڄ به جيڪڏهن بچل آهي ته مديني واري سائين جي صدقي بچل آ. جي ٽڪر ٿو ملي ته مديني واري مير جي صدقي ٿو ملي. پوء مڃبو نبي کي؟ اهو مڃڻ ايمان آ. ايمان جا جزا پي بيان ڪيم. الله کي مڃڻ، ورايان ٿو سبق کي ڀيرو ايندو وڃي ڳالهه ياد بيهندي وڃي. الله کي مڃڻ، ملائڪن کي مڃڻ، آسماني ڪتابن کي مڃڻ، نبين ۽ رسولن کي مڃڻ. سبحان الله سبحان الله سبحان الله. تقدير کي مڃڻ، چڱي مٺي تقدير الله جي طرفان هوندي آ، خير شر رب جي پاران هوندو آ، تقدير کي مڃڻ اهو به ايمان آ، قيامت جي ڏهاڙي کي مڃڻ اهو به ايمان آ، مري وري جيئري ٿي اٿڻ ان کي مڃڻ اهو به ايمان آ، ان ماڻهو جنهن ۾ اهي ست ڳالهيون هجن ان کي رب ٿو سڏي يا ايها الذين آمنوا. سبحان الله سبحان الله. اي ايمان وارؤ. سبحان الله. اي مؤمنو مان رب ٿو توهان کي حڪم ڏيان اتقوا الله الله کان ڊڄو خدا جو خوف رکو حق تقاته ائين رب کان ڊڄو جيئن ڊڄڻ جو حق هوندو آ ولا تموتن الا وانتم مسلمون نه مرو توهان مگر مسلمان ٿي پو مرو. سبحان الله. جيئو ته خدا جي خوف سان جيئو، جي مرو ته مومن ٿي مسلمان ٿي مرو. هاڻي ڪيڏي مهل پنهنجي هينئين تي هٿ ته رکي ڏس ته ڪيتري تو ۾ مسلماني آ. همراهه آيو دڪان تي، چيائين ابا اهو کنڊ اٿئي؟ چي نه کنڊ ڪونهي ٻيو سڀ ڪجهه آهي. ڀلا چانهه پتي؟ چي چانهه پتي ڪونهي ٻيو سڀ ڪجهه آهي. ڀلا لوڻ؟ چي نه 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 لوڻ ڪونهي ٻيو سڀ ڪجهه آهي. ڀلا مرچ؟ چي نه مرچ کٽي ويا آهن ٻيو سڀ ڪجهه آهي. چي ڀلا ماچيس اٿئي؟ چي نه ماچيس ڪونهي. چي ڀلا تيل اٿئي؟ چي نه تيل به ڪونهي ٻيو سڀ ڪجهه آهي. ڀلا اٽو؟ نه اٽو ڪونهي ٻيو سڀ ڪجهه آهي. ڀلا چانور؟ نه سائين چانور ڪونهن ٻيو سڀ ڪجهه. چي نڀاڳا باقي اٿئي ڇا؟ نالو دڪان جو. چنڊا چوين ٿو ته اٽو به ڪونهي، لوڻ به ڪونهي، مرچ به ڪونهي، کنڊ به ڪونهي، گيهه به ڪونهي، باقي اٿئي ڇا؟ دڪان ۾ ڪجهه ئي ڪونهي. هاڻي اسين چوندا آهيون مسلمان، ابا نماز نه سائين نماز ته ڪونهي، باقي آهيان مسلمان. ڏاڙهي چي نه ڏاڙهي ڪانهي، باقي مسلمان. پٽڪو چي نه پٽڪو ڪونهي. رمضان جا روزا چي اهي به ڪونهن. نه نماز پڙهين، نه ذڪر ڪرين، نه قرآن پڙهين، نه مسجد جو پنڌ ڪرين، ڪوڙ ڳالهائين، ٺڳيون ڪرين، چوريون ڪرين، زنائون ڪرين، شراب پين، تون ڇا جو مسلمان ٿئين؟ الله الله محفوظ ڪري الله بچ. ولا تموتن الا وانتم مسلمون نه مرو توهان مگر مسلمان ٿي مرو. ادا اجهو ٿو موت اچي، اجهو ٿو عزرائيل مهمان اچي. الله الله. اڄ به ڪنهن جو ايصال ثواب آ؟ جي ها عبدالصمد جو. اذان آ ڇا؟ سمجهو ٿا ته اڄ مرحوم عبدالصمد جي ايصال ثواب جي لاء هي جلسو آهي. الله ان جي مغفرت ڪندو، الله ان جا درجا بلند ڪندو. ويو يا نه؟ جيڪو ويو ته وڃڻ کان ويو. ٻيلي مان وڃي شام جو موٽي ايندو، ڪراچي وڃي موٽي ايندو، ڪوئيٽا وڃي موٽي ايندو، پر قبر جو ويو وري نه موٽندو. وري ڪونه موٽندو. ها؟ او ڪاڏي ويڙا دوست پيارا، مائٽ مٽ پيء ماء ويچارا، ٿيڙا راهه روان و يار، ٻن ڏينهن جو تون مهمان و يار. الله الله بيشڪ. ڪاڏي ويڙا دوست پيارا، ڪاڏي ويا يار، ڪاڏي ويا جاني، ڪاڏي ويو ابو، ڪاڏي وئي امڙ، ڪماچي وارا سڀاڻي تنهنجو منهنجو نمبر به ڄاڻ اچڻ وارو آ، ٻچا روئندا ڇڏيندي، زالون گهر گهاٽ ڇڏيندي، تن تنها اڪيلو قبر جي ڪوٺڙي ۾ پوندين ته روئندڙ ٻچن جي لا وري مهلت ڪانه ملي سگهندي. بيشڪ الله الله. او پکي پرديسيئڙا دا سگهو ڪر اڏڻ جي وائي ڇو وساريئي وطن تي ورڻ جي ڪاڏي تنهنجا مارو ڇڏي ويا اباڻا پکي پر.